غفور منا پتھائی نام پہلوان پت آف گجرالا ہائے ہائے او ما چھمرا مرا خدا بھی قسمیں نمی دے نکو کشتی ملک نظیر ملک حاجی غفور منا نمی دے نکو اور انہیں رات کشتی پاتی ہے رات تو ستاری سلو میں نمی چہرے نتا ایلشان پہلوان ہوڑا پتھا استاد پرویز قصائی کشتی نہ لینا پاسا کشتی تہیں دمکم دھاکا شام دستی دینا دی تاڑی دے لاریو زوردار تاڑی لاریو عمران دستی دینا دی پنڈال دے جمران خان دستی آگئے شاباش شان پہلوان ہوڑا اللہ زندگی رکھائے میرے بچے اسا ویلکم دین نیک ارشد بھٹا پاکستان دا تاریخ دا اچھا میلا کرام والے توجہ سجا تتے کر کے نارا حیدری ماما شاباش شاباش میرے شیر شاباش شاباش جیوے شان ہوڑا جیوے حمید بٹ شاباش میرے شیر ملک نذیر سنا آج نشے جوا شاباش شان شاباش حمید بٹ نومی بٹ پنڈال پہنچ نومیاں نومی پہنچ شاباش جیون میرے شیر کشتی کو مکاؤ میرے شیر مارکا میرے اللہ نے جے کو ہاتھ نہیں دن تاڑی سن دو کشتی مکے مستری یاسین دربار دے پیسے گھر ماشاءاللہ شان پہلوان ہوڑا میرا بچہ کشتی نہ مکاؤ نومی پہلوان بٹ پہنچو روز ہے کشتہ نہیں اتنی سلطے گی اچھا ٹھیک ہے اتنی جانے کو مسا بسا میں نے چکو آنے اے پہ پہلو چک سلطے گا روز ہم کشتہ نہیں پہلوانے جائیں گے نا سی شاباش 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 تاری لاریو زوردار تاری لاریو زوردار شاباش شیر دے بچے شاباش شیر دے بچے مارکائی کشتی دے نادی تاری دے لو یار تاری لو زوردار شاباش جیون میرے شیر شاباش شیر کے بچے عمران پہلوان چنڑ بلوچ آزم لڑکے دا پٹھا کھاڑے دی سلام شاباش شیر کے بچے شان پہلوان ہوڑا جیوے حمید پہلوان بٹ شاباش میرے بچے شاباش میرے بچے
شابا میرے بچے نوم اے نو یور مانیا منڈا اوی ہائے اچھا دنا کے اگے شاباش شابا میرے بچے کشتی نو مکاؤ ٹائم بالکل کوئی نہیں شابا لگو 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 میرے شیر اللہ زندگی رکھا ہے میرے بچے لگو امید پہلوان بھٹ لگو میرے شیر شاباش ایویں لگو لگو کشتی کو مکاؤ ٹائم بالکل کہنی شاید دستیا خوش بیٹھے میرا ٹھیک ہی نا اللہ تیری زندگی شاباش شاباش پہلوانو شاباش شیر دے بچے شاباش توجہ سجا تے کر کے نعرہ حیدری میرے اللہ نے چکو ہاتھ نہیں دین میں کو تاڑی سنواں تے کو ڈوں پشتے دسے نا اے ڈوں پشتے دی تاڑی نہیں میں کو تاڑی نہیں حلالی تاڑ سنواں تے کو ڈوں پشتے دسے نا تاڑ سجا تے کر کے شاباش شاباش شیر دے بچے شاباش پاس کرا دو سر ممے ممے شاباش پانچ منٹ دا شان پہلوان تو کو ٹائم ہے اسا کشتی موت مکا پھر امی شان واں ملک نذیر وہاں دے پینچے کے پڑھ کے لے میاں صاحب کو ملو شاباش شابا میرے شیر کشتی کو مکو استاد جی پانچ منٹ تھی وجہ ٹاس کرا دی گئے شاباش جیون میرے شیر شان پہلوان ہوڑا شاباش میرے شیر آج رات فیض و ککڑ باغ کا میلا دکھائے ڈراما اسی یاد نالوں کا ڈراما نیک سو آج رات فیض و ککڑ باغ ملک نذیر یہ صاحب
ملك صاحب شان پہلوان ہونے دی کشتی برابر تھی گئی ہے